سلام سلام كبرات تكتاتلتنا كميقنيهم كمينيهم نحن اغزابير يمسكن ببللنا يخلنا اغزابير حالينا دغنا ز بروجرام زي لابخاتهم كنبصح سخاتهم لككدلهم وسلام كتخونوا اغزابير سلحالينا اغزابير املاخنا ازينا نمسكن انغدي سلسته ورحزي ربع نا سنبت تمرتنا نريو زصات بلبل اينا كنمهاهار مالتيو لك كافتو رأسو كمن ريو دغمو زصات صبو تسفا لهبيو اغزابير كوصنا كدحننا كم دخل اغزابير كاب كبت نغرات بعلو كنا غفنا كردنا كم لخل بزحات تسفاتات لحازه سنبت تمرتيو مالتيو قدي لو ما انت دغمو لافتناي مجمريا نا سنبت تمرتي كفلنا كناتينا قدميو كن حصر لبله صلوت غيرنا كنجمرينا مالتيو حاونا تسفو صلوت كغبرلنا ايو بروجرامنا كنجمرينا مسانا نصلي እግዚአብሔር አምላክና ኣብዚ ቦታት ተራኺብና ቃልካ ክንካፈል ክንሰምዕ ዕድል ስለዝሃብካና ነመስግነካ እዚ ቃል እዚ ድማ ካባኻ ክንሰምዕ ካባና ዘይኾነስ ካባኻ መጸና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክትሕግዘና መንፈስ ቅዱስ ኣብዚ ቦታ እዚ ክርከብ ትንዛርቦ ቃል ክዘክበና ነለምን እዚ ሁሉ ስለተገበረ ነመስግነካ በስም ኢየሱስ አሜን አሜን ሐውና ተስፉ እግዚአብሔር ይባርካ እንግዲህ ለማንቲ እንሪኦ ሰንበት ትምርትና ናይ መጀመሪያ ናይ ዝርባዕ ዚ ና መጀመሪያ ክፍልዩ ወጻ ብልብል ንሪኢና መስኡተ ተሐይዙ ድማ ድሕረ ባይታ ውልደት ሙሴ ልብሊና ክንርኢ እንግዲህ ሰንበት ትምርት ዚ እግዚአብሔር ብልረደአና መንገዲ ክንመሃሃሪናና አብዚ ተገኒና እንግዲህ ዝናይ ለማንቲ ሰንበት ትምርቲ ክንመሃሃር ክንማየጥ ለመጻና መጀመሪያ በመፍላጥ ከጀምሪየ ማለትዩ ቀድም ይሉ ጸሎት ለገበረልና ሐውና ተስፉ ደገና ማእከለለ ደግሞ ሐዌ ኃይልሽ አነ ደማ ፍሬይ ባህል ዘይት ፈልጡኒ ማለትዩ እግዚአብሔር አብን ገብሮ ጻንሒትና ሁሉም ስኩላትና ይሁን ስኻቱም ለብለለሁም ወጊዜ ታሊኩም መጽሐፍ ቅዱስኩም ሰንበት ትምርትኩም ለሂስኩም ተዘይሆነ ደግማ ተንሕናን ማያይጦ በመስማዕ ተበረከት እዚ ክትካፈሉ ንዕድም قدمي له كفالت كم لجمركو نالو معنتي رأسنا وصعة بلبلينا قدي كرأتلو رأس زي كاو رأسو وصعة بزوح አዎንታዊ ነገር አይርኢ ለሆነ ኔጌቲቭ ነገር ይልመስል ነገር ግን አፍቶሽ ጥላርና ነከተለና እግዚአብሔር ለተመስገነ ይሁን ብዙሃት ተስፋታት ለለው ርዕስ እዩ ብትርዕሱ ጥራህ ሪኢና ወጻ ጭቆና ደስ ሌቭል ነገር ጥራህ አይኮነይና አውዝ ሰንበት ትምርት ዚ በደንቢ ለማንት ንሪኦ ባህሪያት እግዚአብሔር ወይም ደግሞ እግዚአብሔር ለደቀ ሰባት ለለው ዓላማ ደቀ ሰባት ለለው ፍቅሪ الدق سبات للو كم مجمرياش كم مجرشة سنة يلخون حسب أقوله لرئينا كفل يكون مالتينا نايلو ما عندنا يمأتو تقصنا زركب أو أوريز ساعات معرف كلته كاب إسرائيل سلسيش كاب إسرائيل مشتاقينا كم زيبل كون دما دحر بزوح معلتي نجوس جبسي موته دق إسرائيل كبارنتهم التلعلة هبلو جرحوا دما اتي አውያቶም بزعባ ባርነቶም ከአና በአምላክ ደየበ አምላክ ድማቅ እዘሙኦም ሰምዐ አምላክ ከአነቲ ምስ አብርሃምን ምስ ይስሐቅን ምስ ያዕቆብን ዘአተው ኺዳን ዘከረ አምላክ ድማ ናብ ደቅ እስራኤል ረአየ አምላክ ህላዋቶም ፈለጠ አሜን ይብል ይወደ እግዚአብሔር ይመስገን ለዚዩ አመተውለ ወጻዓ ልብል ክድርእተለና ብኡ ጥራህ ልድምደማ ይሆነ አፍቶ ወጻዓ ውሽጢ እግዚአብሔር ከመይ ጣልቃአትዩ ከመይ ከአ አውያት ደቅ እስራኤል ሰሚዑ ደገና ከመይ በትክክል ከም ልጠመቶም ከም ለድሐኖም ሓራ ከውልምጾም እንሪኤሉ ይና እንግዲህ እስራኤላውያን ሓሊፎም እዩ ወዶ እዚ ትምርት እዚ ግን ለአና አውዝ ሰዓት እዚ በጣም ለጠቅም ክፍል እዩና እግዚአብሔርው ሰዓት እዚ ለአና ለለዎ ሐሳብ ለአና ለለዎ ሰናይ ነገር እግዚአብሔር ካብ ክንዴ ነገር ከውጸና ሐምልኸል እግዚአብሔር ካብ ክንዴ ማዓት ከናግፈና ከም ልኽእል እግዚአብሔር ለአና ለኸረድ ኩሉ ሻዕታይ ከም ለኾነ ዝግጁ ከም ለኾነ ጥራሃን ሕናት እግዚአብሔር ለሃበና ተስፋ በእምነት ታይንግወሮ ንቀበሎ ናትና ንግወሮ እንበር እግዚአብሔር ትሽዑ ለእስራኤላውያን ልገበሮ ናይ ምድሓን ኢዱ ሕዝውን ሐምለሎ እግዚአብሔር ኩሉ ሻዕ ለአና ዝግጁ
ከም ለኾነ ደገና ደግሞ ሕልፍ ኢልና እንደገና ብልበለጸ ዝምዕራፍ እዚ ባጠቃላይ ትርባዕ ሰንበት ትምህርት እዚ ክንርኢ ተለና ብጣዕሚ ወሳኒ ለኾነ ክጽናዕ ለለዎ ኢሉ ሰንበት ትምህርትና ለአጥቕ አቢሉ ክናገረና ተሎ ንርኢ ምክንያቱም ክርስቶስ ለአና ለገበሮ አጉልዩ ለርእየና እዩ ከመይ ከም ለድሐነና ከመይ ነጻ ከም ለውፀና ከመይ ሓራ ከም ለውፀና ሕዝውን አብዛል ተበላሸይት ዓለም هم لي حدا جنا كزوني رد أن حملله أقولها بيلو بدنبي لرئينا كفل سلالهنا تكتاتلتنا بدنبي تكتاتلونا كوزي زي لمسل تمرتي عوي تسفاك تسن قدما نتبابعكم مالتيو سو زي تقلل لبال حسب يمسلنا كزي عندنا ترى بترى كلنا بالتفلاليت إياك إيتات إلا العلنا كنرئينا سنبت تمرتنا مصحف قدس لا تقصتات لا جبرنا مالتينا حزب أملاك أو جبسي ليفل نجار إنينا بتعمي اللي جرم جدي زسات كم مجمريا جنبيرنا معرف حدا نرقت لنا النت معرف لبومول ونرقت لنا جدي إسرائيلاويان لا جبسي كمي هم لقتيو دجنا قلنا ورم تاريخ له بوجنت راح يوداي دجنا دجمو كوتس وتلوله لرئي دس ليفل نجاري مالتي ولا تجقونا تحمق نجار راح ليه هنا دجنا كوتس وتلوله እንደም በመውጻእ ለዛዝሙ በተስፋ ለዛዝም معرفينا በጣም ደስ ልብል ነገር እዩ እስቲ ሓዊ ተስፉላ ባካክ በጽሙ እስራኤላውያን ላብ ግብጺ ለአተዩ ለመንዮም እስቲ ክንደይ ኮይኖም አትዩ ካቲ ተለው እና ክወጽ ተለው ታይ ይመስል ካው ከኑ መሃሮ ነገር ይህልዶ ኦኬ أو زعات ناي زفترة متحف سعيبو زمت متحفينا زفترة كزازم كله ناي يعقوب ناي يوسف تاريخ تزاري بيزودنا كازيلو زمت دما زعات كجمر كلون دك يعقوب وين دما دك إسرائيل يعقوب يا زابير لو صلوا سمي إسرائيلنا دكو ناب جبسي بسلام ينبرو كم زنابرو بمخنيات يوسف صبونا برا ينبرو كم زنابرو هنا فردت بأبز فترة عمود أتاخباب كنريو خلنا أبز ساعات كن خلنا جن معرف حدا انتايلو جمر دك يعقوب سمو من نازر زريز أنحمو أب قصر شوعة تخباب انتايبل دك إسرائيل تفاريو سسنو بزحو دما أزيوم كعا برتعو تهاجرون بو ملأتين تجبس هسي تفاريهم مالتينا أزيوم كم زبزحو إنانري ده حرق كاب كسر شمون تجميرس كعسر تحد خنب أب جبس عن يوسف زي فلت حدش نجوس تنسئ نسود ما نهزبو إنه هزب دك إسرائيل كابانا بزحوم برتعون مبارك كي بزحومه وجمس زل عالنا نساتم دما مسألاتنا حبيرهم كيواجونا كابزها جرون كيوزو نعون نتقابل بلوم برتع يوم أنت كسب يوم كعا كسب بلوم كعا عززتيش شمود لهم نفرقون دما بيتو تومن رأمسين كتماتات رق سرحوا لهم نا ذكر خلنا أب جبس بارنت كم زود قوينا نري ثم عبوتاتهم دك يعقوب مسموتو دحار كالي فرعون كم استرعل يوسف زي فلت فرعون كم استرعل بزعبة إسرائيل سبقونت فلتو نجري يقولوننا زيهم تمارخو يوم سلزي كم دلاينا كم باروت كن أزومينا يلو باروت كم زجاورهمنا كبير سرحون يسرحون كم زنابرة إنا نرزق لنا نات أرستون تقوانا قبل كله نزيو عنده قبل وضعه قبل كله نزيو نساتهم لابارنت كم تغيرون سلام ينورون زنابرو سبات دحرقنا بارنت كم تغيروا أبجد إزالهم زمتولو خبابي سبعة خوينهم يمتيو دحرقن كاون لعلي دابش تشتمي تشيح خبابي كم زبزحين أنا فلتنا بتعم فريوم يوم كندما كم تزفري ومتن قاعد تكونون كندوني بزحهم كم زنبرينا درزلنا እግዚአብሔር ይባርካ እንግዲህ ከም ዝቀድም ኢልና መእተውል ተናጋገርናዮ ብቱ ናስራኤል በሃል ህዝቢ ብቱ ህዝብ እዚ
እንግዲህ ትምህርት ለአና እዩ ኢልናይናና ሰብዓ ኮይኖም አትዩምስ እንግዲህ ብለይ ህፃናት ወደ 600 ሺህ ቀሊል ነገር አይሆነና እዚ ታዩ ለርኤና ማለት ለምሳሌ ብዙ ጊዜ እስራኤላውያን አብ ግብጽ ክባሃል ተሎ ላኡምረና ወዲያው ለመጽእ ትጭቆኖኦም ይወዶ ትልግ ተገፍዕዎ ፓርቲና ነርአና ማለት ሃው ሰብዓ ወይን ከአቲካ 600 ያውም ላ ተጨቆንካ እዚ ስታዩ ለርኤና ታይክን ማህር ንخل ካብዚ تسخ حسب اللي كايلش الشيء يعني اللي كنت لغيه كاب نومي لتوساساي ربع نايملو احمد مالتيو نجمرو له زصات مصحف بتعمل كرم مصحف مخانو افخيد النريو يهون ماتي وز 13 سنه تمرت زي مغنياتو عزنا زصات لولو تاريخ سي مز خزل لنا نهي أملاخ خزوتات سومنا ناي أملاخ خزوتات لا تهالي يسوون يوم لما سأسل الناس نجرنيو من يتم زات زموتة كابزح نجر موتة كبرنت كموت منامن لو تقولوا تاريخي لنجرنا ناتنا لا لو زحدش يرسالهم كان عن الجورو وجوزنا لا زحدش يرسالهم عن الجورو الجوزو لما سأسل لنا نجرنيونا أنتوا لهم زرقية عندنا يكونوا توصل لناقروا تهاليو عندنا قرنطس معرف 10 قصر 10 حاله تناقر زسي لأنا لتمرتنا الكاميرا كم تصحف معتنا تصوم لهم عين سمعت تصومكم اللي حسبك تنحنا تاريخ لجلس مصحفي معتنا زي مصحف زل خالي نقرنا نقرت هاللي تايو نقزابير سخكلنيا نخونه بهاري معنات بوز حسبات كفات أرنوت موت صغير حمام أو الجزي تطيق مزحت الجورو እግዚአብሔርዩ ናዝ ሁሉ ችግርዩ በተለይ ትክረወቁ ሁሉም በተለይ ህፃናት ምንም ሊፈልጡ ነገር ተዝጋቢ ተጥቶ ከብል ይخلي ምናምን ነገር ግን ዘጻት ናዝ ሁሉ ዚ ነገር ወይ ደሞ ና እግዚአብሔር ትክክለኛ ባህሪ ነገርና خفات ሊውል አምላክ ከምለ ይሆነውን ይገርና ማለት እንዲያም እግዚአብሔር ካብዙ حليف ናይ ፍቅሪና حق አምላክ ምኾነ ነፃነት ናይ ቅርታ ለበለጸ ላባና ለቀር አምላክ ምኾነ ሰነት ምርትና ብለም ድገይሩ ይገብረና የምረና ማለት ዙ መጽሐፍ ዚ ስለዚ ዝ መጽሐፍ ዚ አላህ ለሆም ክንንቦ ማለት ላውዝ ለጠይክን ከመለስ ከለሁ حقي ህዝብ አምላክ አጉጽ ለሃልዩ በጣም ብዙ ችግር ወጽሁ ነይሩ ነገር ግን ችግሩ علو زحلو جزيل لول أو زات حدا معرف حمشته زفترات 46 رشعوا تيون سببا شجر بلوز حلو متنسي كبو متن كم زوج خم النور أزيوم يسون كم النور مالتنا مزحت جزي على ملا لها لينا كم سمون مزحت جزي للرئينا تو حماق بارتي تحمق برتماتي زلولو بركة سي عين الرئن مهنياتكو تشجر لوز حلم النبرة مهنياتكو بركة سي النبرة يبهم مهنيات الكوز حلم لخونا نديام الكسورحو الجدل الكسورح الجورو من النبرة تحدش نقص لبحال جزية إسرائيل وين تفترة لوزحو لا توارخو خم الرؤية يمان إحنا على رأنا يسي تسأل أي ناس كم توارخنا يريو بوزح ججر يبلو النيرو ما هاتي سلزي حدا مسعف كل سنة لكم دولو مزحت جزء بهمز بوزح مكراتات شجرات كنحلف كنا إحنا الولسة لكن نسأري انكراتات لكن خووني نعم نتمنى في نفس الخوم يبل التمرد صوات يوم بتشاب بهمز الكحلف المرد صنبر أنت نيجر مهاتو ولا لوزو أوتون البال حوي كتورك متكسر إلى ولا تدل ليس الخانة ما تمتبر مكسرنا أهمز كنري كلنا بزود حري ولا بركات لاسي لكن الرئينا مولو مجرشة سي كم جمرة هونس مجرشة التفلي نجر يو إنان رئيس لازم بوز تسفسو بوز الحالف تسفسو لكن الرئي حسن وص يا እግዚአብሔር ይባርኩም ስለዚ ብዙ ጊዜ ግብጽ ከም ምንታይ ምሳሌ ጌርና ወስዳ ዓለም አይነት ነገር ወዶ ለይትሙቺ ጭቆና ግፍዒ ወዶ ስቃይ ሁሉ ነገር ለሐዘት ማለት ወዶ ኤግዛክትሊ هو በጣም እና አብ ከምዚ አይነት ለነብር ህዝቢ እርግጥ እዩ በምንታይ አይነት ህይወት እዩ ከሐልፍ ደስ ብለይብል ብለስ ከሐከህ ወዶ ሓደ ጊዜ
ስለለጥፈ ጥራሕ ስለልተሰሓተ ጥራሕ ለለይኮነስ ታምድር በዋዕላ ለይትሙችለ ስለለኾነት ወዶ ኣብ ሓጢአተኛ ዓለም ኣብ ለይሙች ዓለም ላነበርካ ጽቡቕ ነገር ላይ ትጽበይ ግን ደግሞ እስራኤላውያን ውሑዳት ኮይኖም ላብ ግብጽ ኣትዮም እሞላት ተጨቆኑ እሞ ኣብ ለይሙቺ ህይወት እላ በዝሑ እንድሕር ከይዶም ብለይ ረአ መንገዲ ግልጽ ብለይ ኾነ መንገዲ ግን ኢድ እግዚአብሔር ነይሩ ማለት እዩ ወዶ ምክንያቱም እሱ ተለይኾን ነይሩ ክበዝሑ ለከመይ ገይሮም ናውሽትና አተና መስከርናስ بتككل هو يد እግዚአብሔር እንታይ exactly هو እና ታይና ንርኢብዚ ሓደ ጊዜ ኣብ ህይወትና ኣብ ንሓልፎ ጊዜ ኣፍቱ መጀመርያ ህይወትና ብጣዕሚ ኣድካም ክመስል ይኽእል እዩ ወዶ ብጣዕሚ ክንወጸሎም ለይንኽእል መንገድታት ብጣዕሚ ለቸግሩ ተስፋ ለይውሎም ልመስሉ ወዶ በቃ ህይወትና ወግሐ ጸብሐ ንሪኦት ለና በቃ በጣም ዋጋ ለከፍል ምንም አይነት በቃ ፍንጭ ላይ ሁሉ ከመስል ይኽእል ግን መጨረሻና ግን ብኡ ከዛዘምሃም ላይ ይኽእል ግን ይርኤና ሰብዓ ኮይኖም አትዮም ብለይ ህፃናት ላብ 600 ዳርጋ ሽሕ ልኾን ህዝብ እዩ ያው ማዓት ምርኮም ጭምር ሒዙ ማለት ይወዶ ምርኮለ ማዓት በዝቢዞም ልወጽ ማለት ይና ክነግረና ተሎ ሰንበት ትምርትና ለመጽሐፍ ቅዱስና ለክናገር ተሎ ማለት ይና ሓደ ጊዜ ኣብ ህይወትና ከም እዩ ተኸዝን ሪኦ ህይወት በቃ መጨረሻና ለከም መስሉ ይረኤና ወደ ሓደ ጊዜ በቃ ተኸዝን ሪኦ ተኸዝን ሓልፎ ተኸዚ እንሳቀዩ ስቃይ በቃ ድሕርከስ ተስፋ ይብለይ ለብለና አይነት ክመስል ይኽእል ግን ካፍቱ ከዝን መሃሮ ለና ትምርት ግን አጀማምራና ንእሽተን ተኾነ ፍጻሜና ግን አውይ ክኾን ይኽእል ማለት እዩ ስለዚህ ስቲል ታይኒና ማለት እዩ ተስፋኒኦ ማለት እዩ كم تمأتوينا لولنايو مكنياتهم كل الشع بلا يرأى من قدم للرأى من قدم إجزابير تاي لجبر أملاخ مخوان إنا نري لدقف أملاخ مخوان إجزابير كل الشع لدق كل خادحن تالك إحنا بلردنا من قديهون بلا يردنا من قدي تالك على أت أملاخ مخوان ما جرشنا كم تخزن ريو الكم ليه خونا أن إحنا ترح بأمنة نجارات تاجرنا دحر تقبلنا ندحر لا بإجزابير العنا أنتنا تكرر بيلنا رئينا خوينا بزوحات بتومنا حالفهم لنا وشتي للرأيو إيد إجزابيرات كن رئينا خلينا ما جرشنا لكم أكون هملين خل تسفى لبنا نجاريو مالتينا زي عوية مرتي ونتم تسفى لهبيو مالتيو أو وسع وشتي تايك كرأي خليو تسفى كرأي خليو تخزن حالفهم لنا من البعض بزحات سبات بتلي خزن رئيت لنا تعمل أنك عالمينا ورنينا تعمل معات بنورو ودو سلام بمسأن لدك أي تمرتبيت لكراي جزا ودو لبسوح نجر إنك أنا أقول له أتي وزينا قص شكعنا أتي لين الرجاج علو جزي بقولنا هذا مو بتعيننا أنا كخوني خل بفاينانس تشجر كخوني خل ببسوح نجر ده مو نساق يلو عالمنا هذا جزي بك أنا اسمه جرش هاي فيديو لبل بسوح سوي ودو بك عدي همزي أيلس شكع خز بك عندك أنا مجرش هاي فيديو خوني بل كن تناي خزين نريو سقاي شكع مجرشهم ليخونه صباحنا نحنا ندحر عينتنا لا بإجزابير غيرنا دحر بإجزابير تسفى غيرنا خوينا جرشنا سكون هم ليخل إسرائيلاويان لا بجبس كاتي تلوي كوزو تلوي لرئينا تمرتي يمثلنا متعامل جرم نجاريو إجزابير يبارككم نقص إلنا نريو جن تو دحر بايتا ناي زتاري كزي دغمو نريي مالتينا بزح جيزين جدي إسرائيلاويان أب جبسي تبهيلو تاريخ كل عالتلو بتعمي لزي وسان اللي هو نسب للعلني وده من يسوع يوسفي وده يوسف بزح جزء بتلي أو جبسي قبلنا برنا إسرائيل تاريخ يوسف قدام خوينو يلا على مالتينا بتعمل جرم نجاريو حد جزء تشجرات ويم دمو بزحت مسناخلات النحلف كم هزبت رح لك يخوني خدي وده كم قلله بقولك أنا على نحلفهم نجارات النيوي يومنا استي حصر بالناس ليوسف كما يلعب جبسي هملاتي حصر بالولا تنا يوسف تاريخ نرينا بدحر يكتاتيلنا دغمو نريهم حسابات كليه مالتينا هايلش استي يوسف هم يلعب جبسي هملاتي حصر بالولا منقدي نقرنا شي يا ناي يوسف تاريخ كلنا خم نفلطو مجمريا ناي تو كابيس سوبل نبره
ካብ ያዕቆብ ትልናስ ነረው ወድዩ በጣም ንሽቴ ብንዋሩ ግዜ ሽምግልን አቡ ሙላዶ ከም ደሞ በጣም ተአዛዚ ስለነበረ በጣም ተፈታዊ ቆልዓ ከም ነበረ ማለት እዩ በብዚ ምምዓት ካውል ገርም ሕልምታት ክልተ ሕልምታት ከም ለዓለመ حوات لا سجود لنا كأبو نون عندي أم وسيخم سجود بوز مخنيات حواتو كسل وكون اللي كم الجمهور كأب مقصل عندي أم تسأني هنا لنرينا قتلوه كمن مكور نقدر نروي بالبحر عاد حاو دم ناس لمن تاينا نبلا شو سلنا نقول بنا تيو كأولي يهودا موسى دمو نشوت مالي مزمو بمخنيات تشيتو لا جبس خمل خدا إينا نرم على تي أو جبس دمو بزح نجر كم الجور لهم بزح نجر خمل الجور شو عمت ميت أمولو كان عن جبس أو مس عالم أنا بوتيفار نقص أتيوس كأول دجنا لو سريت قالهم لاتي مالتي سريت أتيو مجمرة على قدر أتيو كأو لتشيء منيرو عندنا لا بسر بيت تمليسو عندنا خلق كم تشومه أوزو نقصنا كم تهاونا كأول دحر دما لجبسي الفرعون بركة قبلنا برا مالتي كأب من الآي زفترات 24 دشتي مجرش لكابي فرعون يعقوب يوسف يعقوبن مسلوكم مسفلته دوك بيس خمر الله مسفلته صبغ الخونة أكابلا خمس تجور لهم بتحتنا خمس تقبلهم يرينا ماتيو كأب مقتصل أروعي حدي عندي من بوز فترة أروعي حدي كأروعي حدي كسب أروعي سلسلة له كل نجار يوسف بكل نجار كامل شامله ينجرنا ماتيو فترة أروعي حدي كم زيبل كسب أروعي سلسلة له فرعون كعان يوسف رأي عبد علي كلها هجر جبسي شيء مكة الله خبله فرعون دما قلبته كاب إيدو أوصيو نبي يوسف جبرلو شاشون خدنو أب كسارو كعا دري وركي جبرلو ناب خلقتي سرقو دما أوطحو كقدميو خا سجده سجد إلوم تقدروا قبل اللي كل هاجر جبسي شمو يلنا ما سلزي كاوز بملعل فرعون بليك هذا سويتو بس تقر أخو لنجر كمل شمو ينجرنا مالتيو نا بتخكل زات يعقوب مسخول بيسو ناقص كابلاتي اللي جميرنا فرعون نايموت إزاز الإسرائيلاويان أو لهول جزء تخكلنا جزء ولا ينجرنا نجرجن هزوي إسرائيلاويان نايم نال يوسف نال يعقوب ملو أو جزء قبل نور كاب دحرزت أميت أو من بركم الجمهور مات كاوزو بارنة تزم مسمسة نورمالي أو جزء نقصنا يوسفنا إسرائيلاويان أب سدت أبارنة أو لون الجزء المست كابسل سميس كسر وقت ميتي عمت أفعل عليكم النجرنا نجرجن هزو أبارنة أو لخون اللون كواز جايب هير كم لير الصعم ولا مجمريا جبت أويان يوسف بالجور لهم بصبغ يقبل لهم بر دحار لبارنة أو لقط الجزء إكزافير كم لير الصعم نجرنا ماتينا إسرائيلاويان بتعمل خاف الجزء حلفوا خم النور ما بتعمي كم تساقيرنا نجرجن أو زجزي سو كونكوان إكزافير مسؤوم كم النبرة ماتي نا أو زفترات مسيوسيف إكزافير لنيرو مس إسرائيلاويانون إكزافير كم النبري نجرنا ماتنا أو زفترات 3 شوعات تراش دشتيون 3 شوعات تراش دشتيهم زيبل تراش دشتي يودا دم نحواتو حونا قتلنا دبو انت حب أناس انت كنت كم إينا يقولك 10 ما 10 مونتي كم بويه نوع جدا أبزوم اسماعيلاويان نشتو حونان سجانان يمو إدنا قبل عليو أيتخون بلوم وحد حواتو دما سمعوه وتم نقادو سب مديان كحلفو كلو نيوسف العلوم كاب جوجود أو تصومو نيوسف نعسراسي كالبرور كاب اسماعيلاويان شتوه نصاتهم كعان نيوسف نبجوسي وسروي بالكعب 3 شوعتي أب 3 تشعنتي ونكن ركلنا قطر خلت إكزافير مس يوسف نبرمو نسو عيو زغانا علو سبخنا أب بيت تي جبس أويان قويتو دما نبرة إسرح عليك نخل كلنا ون خم يلول
እግዚአብሔር ግን ምስ ዮሴፍ ነበረ ምሕረቱ ድማ ገበረሉ ኣብ ቅድሚ እቲ ሓለቃ ቤት መእሰርቲ ከዓ መጎስ ኾነ እና ዮሴፍ እውን ኣብ ልሓልፉሉ ህይወት ሙሉ ወላ ጉድጓድ መጀመርያ ሕይወቱ ከሎ ወላ ቤት መንግስቲ ኣትዩ ላ እስሬት እንደገና ለይገበሮ ተኸሲሱ ክል ከሎ እግዚአብሔር ምስኡ ከምል ነበር እስራኤላውያን እውን ወላ ጭቆና ወላ ሕማቅ ኒና ነው በተፈላለዩ መከራታት ችግር ንሐልፍልና ነው ጊዜ ግን ሓደ ነገር በርግጠኝነት ክንሓሰው ግበና አው ለነናሉ ህይወት እግዚአብሔር ምሳና ከምልሎ ኩሉ ጊዜ እርግጠኛ ክንኸውን አለና ማለት እዩ ዝከለና ከሎ ምንም ይኹን ኣብ ጥቃና ይኹን ብንሐልፍሉና ህይወት ምንም እንት ማተር ይገብሪ ዋና ተዋና ድሕሪዝናሲ ኩሉ ነገር ከም ነሸልፍ ናይ እስራኤል ትሕርዝ ጭቆና له ታሪክ ከምረና ለነገር እሱ አምንም ምን ይሆን አምንም እግዚአብሔር ምሳና ከምደሎ ሽርክ ነው ለና ቴንክ ዩ እንግዲህ አስፈህ ቢልካ ከገሊጽ ካልና አነ እንደውም ዛና ዮሴፍ ፓርት ያፈጽር ለበለንት እንደሌኔራ ኩልና ይኻልና ነኻ እግዚአብሔር ይባርካ ሶ አብዚ ታየክር ደሊያነ ለዮሴፍ ለዩ ልክ ከም እስራኤላውያን ዋላ ዮሴፍ ለቡልቁለ ታዩ ሐሊፉ ገና ካብ ገዝኡ ጀሚሩ ወዶ ትትግልስ ካብ ገዝኡ የገዛ ሕዋቱ ማለት እዩ እንደውም እኮ ሮቤል ኢልካ አንተ ወልዒልካ ነርካና ሮቤል እንደውም እኮ ኣብ ሓውናሲ ስጋና እይኮ ለምንታይ ዚ ንገብር ላው ጉድጓድ ነእትዩ ክልተሎ ለሐሻ ሐሳብ ይነርዎ እንደውም እሱ ይሐሽ መሊሱ ደሓረው ጽዩ ላው ቡልክ ሰዶ ይተሐሳብ ነርዎ አትሊስት ተለሐሸ ግን ርእተለና ዓበይቲ ሕዋቱ እዮም ወዶ ካብ ዓውይ ሓው ታይክ ልጽበንዶም በጣም ወዶ ጥንቃቄ ልንሽተን ሓውኻ ግን ርእተለና ለዮሴፍ ግን ከም ይኾነ አቦ በጣም ፎቶ ስለነበረ ካኡል ተልዓለ ግን ሳቶም ከቀንኡሉ ተለውና ሽካዕ ምሻጥ ከወጽሕ ተለው ለቡኡ ደግሞ እንደም አጋ እርጋኑ ሐዘኑ ከውዝሕሉ ተለው ኢና ንርኢ ታዲያ እንደገና ላብ ግብጽ መስከደ ደግሞ ጶጢፋር ገዛአትዩ ግዲ ካምታ አንተወል ተነገረና ካብ ሰበይቱ ውጪ ኩሉ ነገር ይወድ ሐርግን በሰበይቱ ምክንያት ተጠይቁ ለይሆነ እንግዲህ ወደ ከመንዝር አይነት ወይም አግባብ ላይ ሆነ ነገር ለከገብር ቅጥያቅተለው ሰብተ ላይ ረኤን እንኳ አምላክ ይረኤን እዩ ልብል አውይ ነገርና ካብ ዮሴፍ ታሪክን ማርቀሊ ላይ ሆነና ተአማንነት ለእግዚአብሔር እሙን ምዃንና ታዲያ ካውዚ ደግሞ ንሪኦ እንደገና ሓደ ነገር ለን ይወደ እሙናት ለእግዚአብሔር ክንኮንተለና ታምድር ክትዕመና ሐምሌ ትኸለን ሪኢና ወደ ሰብዚ ከመጀመሪያ ትሒዙ ኣብ ልበጽሖ ፈተና ና ዮሴፍ ስሕተትን ረዲናውዚ ሕልም ለርእዮ እግዚአብሔር ይፎቶ ይርኤ አቡ ደግሞ ፎቶይዎ ፎቶይኒ ለይ ፎቶይ ይመቸ ወደ ስለለ ተፎተ እግዚአብሔር ሕልም ስለለ ረእዩ ክጽላ ኢና ንርኢ አፍቲ እንደገና ከይዱ ደግሞ ተአማነ በመዃኑ አብለይ ስሕተቱ እንደገና በሐሰት ታይ ክግበርተለ ከወንጀል ተለ ኢና ንርኢ አብዚ ሁሉ ግን ዮሴፍ ሕማቅ ክናገር አውዚ አይን በብናይ ስቲል እሙን ነይሩ ሓደ ጊዜ ደቂ ሰባት ኣብ ህይወትና ብዙሕ ነገር ንሐልፍ ኢና ወዶ ሓደ ጊዜ ለምንታይ ብዙ ንሐልፍ ለና እንደውም አይንፈልጦ ኢለ መልስ ለይ የብልናይ لدحري تمليسنا مشات دقيسنا توردنا توصانا له لمنتاي بزو كناتات زي كم نحلف لنا ملس لي كلينا يخليو ان حنا عندهم لبلص لسبات صبق بالخونا املاح بالفرحنا قصري كنفتن نخلينا وصعك بصحنا يخليو ودو اغباب لي خون نغرات بهيوتنا ابيتسبنا بزح ነገር ከበጽحنا ይخليو ግን ትና ዮሴፍ ታሪክ ለአና ታይለ ረእናለሁ ስቲል ዋላ ብዙ ህይወት እዚ ተሐለፍና ለ ታይ መኳን ለአምላክ ተአማነ መኳን እዩ ሶ ዮሴፍ ደግሞ ብዙ ሁሉ ሐሊፉ እስር ቤት ለአትዩ መጨረሻው በስ ቢሲሉ ዲት ታሪክ ለብቀ አይኮነ ወዶ እንደም ትሕትት ፈርዖን ይኮ በቃ ወዶ ማዕረግተው ይውዎ ኦልሞስት ጠቅላይ ሚኒስተር ኮይኑ እንደማለት ይወዶ አፍ ግብጽ ያውም አመጻተኛ ለሆነ አድ ይኮ ኸይዱስ ጠቅላይ ሚኒስተር ኮይኑ ስለዚህ ናይዙ ሁሉ ውጽኢትሲ ተዓውይ አውዚ ብዙ ሁሉ ነገር ሐሊፉ አብ ዓወት ክበጽሕ ለገወረት ዓውይ ሚስጥር ታዩ تعوي مسترتايو እግዚአብሔር ምስኡ ስለልነበራዩ በጣም ይደስል ቢልወዶ ኣብ ግብጽ ውሽጥ ኮይንካ ይኹን ኣብ ካሊ ከነአን ኹን ተዋና ሚስጥር ናዓወት ሚስጥርታዩ እግዚአብሔር ምሳኻ መዃን እዩ ማለት እዩ ስለዚህ አውዝ ምድር ዚለን ነበር ተለና እግዚአብሔር ምሳና ተኾይኑ በምንም ውሽጥ ተሐለፍና ኢድ እግዚአብሔር ለአናታይ ትገብረና ትሕሊና ትድግፈና ወዶ አንሕና ጥራህ እግዚአብሔር ከም ልድግፈና አሚንና ላኡ አይንተና ተገርና ማለት እዩ እና በጣም ልገርም ሰብዩ ማለት እዩ እንግዲህ ታሪክ እሱና ንርኢ ማለት እዩና ኩል ሻዕ ኢድ እግዚአብሔር አብልዕሌና ኮኾኒና አይንተና ላ እግዚአብሔር ክንገብር ልግበና ተስፋና በእግዚአብሔር ተገርና ክንሐመም ንኽእል
ቃለይ ተኣትየልና ይወዶ ኣይተሓሙ ተብልና ክንጠም ንኽእል ክንግፋዕ ንኽእል ካብ ሓደም ክልተ ግዜ በተደጋጋሚ ኣብ ዮሴፍ ታሪክ ለክድሪ እንደውም ብጣዕሚ ምእንቲ ከሐመና ካብ ቀረባና ይሕግዙና ወዶ ይፎቱና ይድግፉና እንውለምለ አንጻርና ክልዓሉ ይኽእል እዩ ግን አውዝ ውሽጥለ ታይ ሓደ ነገር በጣም ክንአምኖ ልግበና ነገር እግዚአብሔር ታይ ይገብረና እዩ ይሕድግፈና እዩ እግዚአብሔር ኩሉ ሻዕ ምሳና እዩ አውዝ ዓለም እዚ በይንና አይ ሓደገና አውና ሓልፎም ነገራት በይንና ታይ የተገበርና አይ ተሓደግና እዚ ዮሴፍ ለርኤና ዓውይ ነገር እዩ ማለት እዩ እንደም እሱ ሓሊፉ ለቶም ከምኡ ልገወሩ ኣሕዋቱ ታይ ኮይኑዎም ኣፍቲ ጥሚት ግዜ እዩ ረዲኡዎም ወዶ ስለዚህ አንحنا بخمزي كحلفنا تلو እግዚአብሔር ስለልጸልአና ስለልረስዕና እቲ አቶም ለፎትዮም ይኾዲኩም ልገውርና ሓደ ግዜ ብምክንያት ቡእክን ሓልፍ ለክ ፍቀደልና ይኽእል እዩ አንحنا ካዋና ለጽበ ነገር ዒንትና ኣብ እግዚአብሔር ምግባር እዩ ለአቶም ምርጋም ይኾነ ለአቶም ምቅያም ይኾነ ዮሴፍ አይተቀየመይ እንደም ሳቶም ፈሪሖም ነይሮም ወዶ ዮሴፍ አይተቀየመይ እንደም ታይገይሩዎም አፍትሕም ማቅሰዓት እግዚአብሔር ብምክንያት ይቀድሙ ላውዚ ሰዲዱኒ አነ እግዚአብሔር ድየ ታይ ክገብር ይኽእል እዩ ኢሉ ከረጋጋዑም ተሎ ንርኢና በእውነት እዚ ዓውይ ኣብ እግዚአብሔር ለሎ እምነት የርኤና ማለት እዩ ስለዚህ ሕዋተይ ብልተፈላለየ መንገድ ክንሓልፍ ንኽእሊና በተለይ ውስዓት እዚ እግዚአብሔር ግን ኩሉ ሻዕ ምሳና እንድሕር ኮይኑ ምንም ደይሕለፍ ነገር የለ ትዕግስቲ እምነት ያህሊና ዓይንትናለ ኣብ እግዚአብሔር ንግበር ኢና ንብልና ስለዚህ እስራኤላውያን ለእንግዲህ ተና ዮሴፍ ታሪክ ተተሓሒዙ እዮም ላብ ግብጺ كم تقدم لنا لرأنايو لا بجبس إلى أتايو مالتي بجبس قبل نورم ثاني حيت دقمو لتوسنا أفت مجمر يا كابي يوسف شكع لنا برجيزي صبونا جرهم لنا ورم نرينا يوسف لي فلت فرعون مستقير جن أتو قفعي أتو مكرا أتو سقاقا بدحريو كجمرتلو نري مالتيو إزاي كن سقولو للماس أيخوني ودو إجزابيهر مجمر على أبراهام بتنبيت ملك نجيرو وي ودو كبزحك كأيه جن زرقها لا بيك خديل ويو لا بجبسي كخديو باريا خوينو ودا غاشا خوينو ل400 30 عامت كم لنبر اقدمو لتنغيرو اي مالتي سو استي زي كله كاوز كله تاريخ زي اونت هاد غزي 430 عامت قليل يخونينا تعينت تسفا كبنا يخل مايت بحد وغنو 430 عامت تጨቆይ ነው ሚልካለ ከብዲ ወዶ 430 عامت ወጭቆና ውሽጥ ምخاله قليل يخوني ግን እውነት በቃ ወጽዓ ልብል ነገር ዲና ካፍታ ዓመታት እዚ ከነውጽሉ ንኽእል በኻሊ ወገን ደግሞ ድሕረ 430 ዓመት እግዚአብሔር ምጉናዩ ለአና ኸዚ አፍታ ለተወሰነት ዕድመና 10 ዓመት ሙሉ ከምዚ ኮይና ንብደ ወዶ 30 ዓመት ከምዚ ኮይና ወይ 40 ዓመት ከምዚ ኮይና ወይ 2 ዓመት ወይ ዋርሕ ብስራሕ ብጥዒና ببزح نجار كخوني كم زي خوينا نبلنا إجزابير دحري 430 عامت كون ندحر كيلو لا أنا خزفتهم نحلفهم مكراتات بعد ما نالك تاي تصفك بنا التصبحوي هو كبير 400 عامت مالت بزح نجاري بزحنا تصفى زغرزوني يونا بزح تجمعات كم زبصحهم عبارنت مو عبارنت كعا كبيدينا أبسدت عندنا توسعون عبارنت بزح تجمع كم زبصحهم إن أنا رأي تصفى زغرزيو جن جابير أملاخ دما زعجس أملاخي ودياوز في السماء يكونن كبير جزء حدي فوميم مخنياتو نتايو زبل أبزي ساعات يتواصلن جن عبارنت بزح جزء كم زحدافوينا نرئي نداوم يوسف زي فلت نجوس مسمسة أب كبابي 15 عامة عالم بزح سجامات يبصحوا لهم كم زنابرو نداوم تو مفرايهم سي فرحوهم كم زنابرو تم إسرائيليانس نا فرحوهم كم زمزو نا سلازيس كبير جزء نامت نيرو مالتي بزوم نجستات بزوم فرعونات مخنيات مالتنا ده حرقن تخوينو زبل نجر تنرئيس وبويو أب زتقات حدا كاب قصرة شعنته كا أو أي حلف لا وركي خنبل أو زتقات حدا قصرة شعنتس كاب 10 تخلته كم زيبن نسو دمان هزبو إنه هزب دك إسرائيل كابانا بزحون برتعون مباركة كي بزحو أمو وقع مسانا
ምስ ዝለዓለና ንሳቶም ድማ ምጸላእተና ሓቢሮም ከይዋግኡና ካብዛ ሃገሩን ከይወጹ ንዑ ንጣበበሎም በሎም ብብርቱዕ እዮም እንት ከጽብበሎም ከዓ ኣዘዝቲ ሸመሎም ንፈርዖን ድማ ጲጤቶምን ራምሴን ከተማታት ርቕ ክሰርሑሉ ብመጠን እቲ ዝጸበበሎም ግና ክንድኡ ሰሰኑ ክንድኡ ከዓ ተዘርግሑሞ ንደቂ እስራኤል የጨንኡ ነበሩ ኣብ ቁጽሪ 15 ከዓ እንታይ ይብል ንጉስ ግብጽ ድማ ነተን ምሕረስቲ ዕብራውያን እታ ሓንቲ ሺፍራ ዝስማ እታ ካልአይቲ ከዓ ጶአ ዝስማ ተዛረበን ነተን አንስቲ ዕብራውያን ከተሕርሲኤን ከለኽን ኣብቲ ዝሓርሳሉ ረኣያ ወዲ እንተኾይኑ ቅተልኦ ጓል እንተኾነት ግና በህይወታ ትንበር ቁጽሪ 17 እተን ምሕረስቲ ግና ንኣምላኽ ፈሪሐን ነቶም ተወልዱ በህይወት ሓደገኦም እምበር ከምቲ ንጉስ ግብጽ ዝበለን ኣይገበረን እዚ እግዚአብሔር ሰውይሎም ኣብ ጭቆናዮም ዘለው አባርነት እዮም ዘለው ግን ድማ እግዚአብሔር ይፈርሓ ነይረ ስለዚህ ቶም ካባቦታቶም ዝወሰዱ ና እግዚአብሔር እምነት ምስአቶም አሎ ማለት ዋላ ከባርነት እንዳለው ዳሕር ግን ካብዚን ክልተ አንስቲ ግን ንመሃሮ ዓብይ ትምህርት አሎ እግዚአብሔር አሎ ተዘሎ ንሪኦ ነገር እግዚአብሔር ዘሎ ይመስልን ወይ ድማ ረሲዕና እዩ ገዲፉና እዩ ናብ ዝብል ድምዳሜ ዝወስድ ተዘሎ ባርነት ክሪኦ ከሎ ግን ድማ እግዚአብሔር ስለ ከምዚ አምድራዊ ነገር ስለ ዘይገበረለ የለይ ማለት አይኮነን ክጽገም ይኸደ ድኻኾን ይኸደ አባርነታ ብዳሰብ ክሰርሕ ይኸደ ግን እግዚአብሔር ምሳእዩ ዝብል ነገር እግዚአብሔር አሎ ዝብል ነገር ክንሐስበልና ኣብ ኩነታት ዝድረኽ አይኮነን እግዚአብሔር ምህላው ኣብ ትትሪኦ ነገር አይኮነን እግዚአብሔር ምህላው ዝድረኽ አምንታይ ዳ ኣብ ህልውኑ እግዚአብሔር ኣብ ሰማይ አሎ ዝፈጠረኒ ንሱ እዩ ኢልካ ምእማን ይድሊ ሓደና ሳተን እዚ ዓቢ ድፍረት ዝሓተት ነገር ፈርዖን አዚዝካ መንግስት አዚዝካ አይገብርን ምባል ከቢድ ነገር ግን ሳተን በድፍረት እንታይ ፈሪሐን ንፈርዖን ዘይኮነስ ንእግዚአብሔር ፈሪሐን ንእግዚአብሔር ፈሪሐን ድማ እንታይ ይልን እግዚአብሔር ሰብ ክትቀትል ከለኻ እንታይ ከም ዝኸውን ይፈልጣየን ሓጢያት ምዃኑ ይፈልጣየን ስለዚህ ዓቢ ሓጢያት ስለ ዝኾነ ሰምቕታል አይንቀትልን ኢለን አይንቀትልን ኢለን ይገርፈኦም ነበራ ዳሕር ግን ፀውዑ ትንጉስ እንታይ ኢሉወን ንምታይ መንግስት ዘዘይአት ይገበርከን ኢለን ኢሉ ከሓተኒና ንርኢ ዘለናና ካብዚ ንመሃሮ ነገር ካብዘን ደቂ ኣንስትዮ ዚአን ካብዘን መዋለዲ ዚአን ክልተ መዋለዲ ነይረን እንተን ዕብራውያን ዘዋለዳ ንሳተን እግዚአብሔር ይዓቢለን ንእግዚአብሔር ዳሕር ግን እግዚአብሔር ከንታይ ገይሩ ንዘን ኣንስቲ ዚአን ሽልማትን ይህወን በረኸት ይህወን እንደገና በህይወቱን ክነብራ ገይሩውን ልዕሊ ፈርዖን ስለ ዝኾነ እግዚአብሔር ፈርዖን ከም ዘይቀትለን ገይሩ بهوتن بيرون بهوت من بارتر حيكونون ببركتون كم زملأنينا عاوزين نرينا كابزين مهارون تايو እግዚአብሔር ክንፈርሕ ከም ዝግባና እግዚአብሔር ኣብ ሰማይ ይርኢ ስለዚህ እግዚአብሔር የድሕንዩ ተዘየድሐነውን እግዚአብሔር ኣብሉኑ ኣብ ሰማይ አሎ ዝብል ነገር ካብዚን ተማሂረ እግዚአብሔር ይባርካ ተስፋሐወይ እንግዲህ ካብዘን ዕብራውያን እዚ ተምሂርና ኒና አንሕናለ ኣብ ቢሮና ብዙሕ ዓይነት ትእዛዛት ክመጽ ይኽእል እዩ ካብ መንግስቲ ይኹን ወዶ ካብ ካሊ ይኹን ካብ ሓለቕትና ክኾን ይኽእልና ሓደ ጊዜ አንሕና ለሊ አመናሉ ትክክል ሐምሌ ሆነ ላተረድእና ትእዛዝ ስለለሆነ ጥራሕ እንገብሮ ነገር እንየው ወዶ ሐሙ ምግባር ይኽእላ ነይሮ እንዳይከላይ ይኽእላ ነይሮ መብት ነይሮውን ግን መነቀዲመን ፈጣሪ ፈሪሐን ስለዚህ ሓደ ጊዜ አንሕና ኣብ ለለናዩ እግዚአብሔር ኣብ ለሰማረየና በሙሉ ቅድሚያ ኩል ሻዕ ክንፈርሕ ልግበአና መን እዩ እግዚአብሔር እንድሕር ፈሪሕና بهوت كنا بركوا اللي جبنا أنت خوينو تأسس للفتسمنا يخوني أنت يفتسمنا لإجابير تفرحنا تتوقع بلنا يخليه سلازي لإجابير تأمنت كنكون إنا بتلي دق ما سبات عم مدحن
ወዶ لتشجروا أمردا تأزاز منجستي وي تأزاز حلقة أصل الخونة راح يكون نكن بتصل لنا اتتخكلني أجزابير طيب بالنجاريو نري كالي إن دجنا دجمو أجزابير أفجيز يقولنا أفساعته أجزابير تحجبر كم لخلينا رأينا كجوني كم لخلينا رأينا دحرر وعتم إتي ثلاثة عامات تشك وأنا بزح سقاً محلافي أجزابير كجوني يوم نام جمر يوم عرفي كوزي وده أجزابير بناوعلو من جدي جزين تنوحه معالتي عامتات نتوقع أرقى أجزابير لتناجروا نجر أنت يجبره سوق كم ليبل نرينا ماشيم لعل 400 ثلاثة عامات لنبر سبله يلي يتحرك هذي مكنياتو 7 8 ترفض خامي يلبلنا كن أجزابير دحر زعامتات زي سبات كجوني كتأمت ندحر كيلو أفتن إحنا ننبر عامت ما كندينا كجوني إننا كم ليخل سلازي الأجزابير متصباي الأجزابير مؤمن أجزابير أو هيوتنا كفتصم والجورو نجر كم فتصم لدحريت عملي يبل لخل كله عملي لا عوي تصفى له أننا كورات تكتاتلتنا قديش كعخزي زاد ساعات بالليفل زربع عامات زين مهارلو ديم دومون على ما عند فليل ولا رأسنا على ما عند كفل دمو وسعة قبل بلوشتي أجزابير أو النحالفهم مكراتات بملو أجزابير كمي كنا قفنا كرد أننا كحجزنا كم لخيلن أجزابير لرد أملاكم كم لخونا بنا إسرائيلاويان تاريخ لبهيوتنا اللامزانا لافتشنا إننا نمهار لنا نشتن عرفتي غيرنا تمنيسنا كلمة زينا مسانا صلحو كبرات تكتاتلتنا كاب عرفت تمليسنا نينا قصيلنا عندنا النريوم اشتن حساب يلقرينا مالتيو اغزابير انغدي مغونايو مطماتو اسرائيلاويان كم لجمره قدم يلو قدم عرفت قبل نبره اغزابير كم لجمره رينا عينا እና اغزابير كغوني كبلتلو دغمو دغنا سيطان لبولك بحيلي كم للعله نرئنيرنا مالتي مكنياتهم تمدو لدو اودات لخموتو سيطان بفرعون وشط خوينو كازستلو إنا نري منم نجر او لعلينا للخون نجر بسبات ملك عكوا تمصت تبدحري الى لوجن توانا عزاز منيو سيطانيو ወደ ምክንያቱ ለአና በመስቃዩ እግዚአብሔር ከሕዝን ለደሊ ማለትና እዚ ክንዝንግዕ ይብልናይ ግን ደግሞ እግዚአብሔር ኩልሻ ካብለ ሓሰው ነገር ካብ ምግባር ጊዜው ናዋዕሉ ጊዜ ይጽበንበር እግዚአብሔር ካብለ ሓሰው ነገር ለእግዶ ይለይ ማለትና እንግዲህ ቶም ኩሞቱ ለተውሃሉ ካፍቶም ኩሞቱ ለተአዘዙ ሰባት ሓደ ና እስራኤል ታ ይኮን ልግቦ ነይሩ ማለት እዩ መድሕን ይኮን ልግቦ ወደ እንግዲህ እስራኤል ከድሕን ካብአቶም ለወጽ ሓደን ንኦ ማለት እዩ ስለዚህ እንግዲህ ቀጽልና እንሪኦ بزعبا موسى كلنا نفلطو تاريخو كل عالتو لله بتعم دس لبلنا نجارينا نا موسى مولاد بتعم وساني لخونلو لمن تأيو نا مكنياتو لجرم نجاريو قدي موسى أو لما تسألو كاب دقمو تمودات ندقنا هسانات كقتلو هم للوم تزاز هم لتحلل فنرئينا نا قدي سيد أنا حد جزي بركتنا كما تسكبلتلو يفلتيو እና ከበረከትና ከንጎደለ ብዙ ይልታገል እግዚአብሔር አሸናፍ ስለሆነ ይኩል ሻዕደ ሸንፍን በርና ናሙሴ ሙላድ አፈዝበ እስራኤል ለምጾ አዊ ተጽኖ ታዩ ደገና ደግሞ አነ ሙዚት ተሐዝና ከንሪዮ ልደል ነገር ደግሞ ምስመድ ሐኒና ኢየሱስ ክርስቶስ ለጋኒዮ ነገር ንይዶ ሙሉ ታሪኮም ጎና ጎን ሪኢና ምክንያቱ ትምርቲ ዋና ክርስቶስ ለህዝቢ ዓለም ለገወሮ ነገር እዩ በር ተሙሴ ወይና ዮሴፍ ምድሓን አይሆንና ይከን ረዚያቶም ሰባት እዮም እግዚአብሔር ተጠቀመሎም እዮም ሶስት ዚያቶም ክልቲኦም አታሒዝና ለመሳስሎም ነገር ክንሪና ተናሙሴ ሙላድ ክንድዚ በጣም ወሳነ ለሆነ ለእስራኤል ሕጽረብልና ክንሪና ማለት እዩ
እሺ አሁን ለይ ናሙስ ሙላድ በጣም ልገርም እግዚአብሔር ይባርኮም አው ባርነት ላልዩ ግብጻውያን እግዚአብሔር በብዙ ነገር ይባርኮም ነው ይሩ ከካብና ለዕልናሎም ነገራት ሓደ ባይዘይ ዙ ና እስራኤል ከግብጽ ሙጻ በጣም ልገርም ማት ጽኒና እንነም ቀይሕ ባህሪ ክስካ ምግንጻል ቀትሪ ጻሕኪ ይኾንም በደመና ምሸት ጸልማት ይኾንም በሐዊ ድመርሐሉ ነው ጊዜና ልበኻ በጣም ደሙቅዩ ካዛ ግን ዙ ቅድሚ ሲሙላዱ ቅድሚ ላንድሪ ነርና ስለቲ እስራኤል ምሕረስ ካውይ ልጅምር ናሙስ ይፈተና ማለት ይገና ናግዚአብሔር ሰይጣን ተስፋቃሉ ይቆልቶ ነይሩ ከምዛ አንተ ወስክልጥ ከና ንምንጾይና ምስ ኢየሱስ ክርስቶስ አጋ ኩልድ ብዙ ፈተና ተወጽፎ ሙሴ ለኩልድ ነገር ግን ናዝል ገርም ገና ምሕረስቲ ነይሩና ካዘን ምሕረስቲ ተወሰነ ክብል እና ሓደ ካውዙ ለይፍለጥ ነበር ንጉስ التلعلة كان العلي إزجايبير تأمنت سلخونا إن سيبرانا فا ناينسم تقوليس خم لله مسافة كل سنة تمرتنا على تنصنع لنا مسافة فيه نجرنا ناينسم إزجايبير تأمنت تقول ناسي ببزح نجر خم الجبرنا ماتي نجر جن ولا أهمو إزجايبير إسرائيل يبارخهم خم نجرنا حدث أيوب فرحوا كم لوزحوا يفلتني يبارخ خم لله لاج قانون بعلوسي نجر جن يوزحوا أزمن خنات بمجاري الكي ولد مسيحون خلقتهم كي ولد ماتي اتخذ أيون نتايو زين محرستي لها ومخنيات أي بك همزو أمت تايد بتقولي تايد بحال كل ذاك كله متري أمت من كلها تايلين ين عشرة جزيسوسي عين رخوي كم انتني أخوان تن محرست تايلو إنديام نا إسرائيل وين حرستي كم جبس أويان أي خوران تولين لوردا لبل نجرني نازل حدا برختي ما بوزح سقيلك حلفا اغزابير يبارخن كم نر مخنيات همز عين طب هيون ما حرست انكم طوهم لهلا حوارات معرف حمش اسرات شعنتي لهم يدل كم نسبسي ان املاخ مزاز كم لقباي نجرنا معناتنا عمكر لهالين اذا عينت تمرتي او وشتن لقاريلن معناتنا بمنم كحلف كلنا انت كم لقبانا معناتي اغزابير مفرح كنرئي كم لقبانا نرئي كالا موسى كنولد كلنا همزولنا غنا لهالي بقى غنا بتنس لهالي أدنى كم زنالومي تكنولوجي تتهلي ب10 ساوند من تفولي ودموحنا مستفلت ساساور حنا من قتل يخلني يرد من قلت تمسجدي عشايت اصليس كم مጨረሻ يصبي نيرو لازم حرسات لو زكاتيا او ستارك زكاتيا وانا التجارك عشايت يفلت كم دبر ماتنا موسى التودد دمو ግብጺ almost نعلم جزايت او نورو لغيزي ينيرونا ነገር ግን ሙሴ ቀድም ሙላዱ ናይሞት አዋጅ ተፈረደሉ ሰብ ከመል ነበር ኢሪና ማቲውና ነገር ግን እግዚአብሔር ታይሉ እዙዚ ጽቡቅ ወልዓ ለጽቡቅ ለኸውን ንህዝቢ ዕብራውያን ወይ ደግሞ እስራኤላውያን ካባርነት ለውጽ ዝመርሕ ቆልዓ ከምነረው ንገርመና ማትና አኹፉ ተዋሉ ጊዜ ኮጽዩ ቆልዓ ምጽባይ በጣም ከቢድ ነገር ግን ክፋት አብሎ ዝሕሉ ኣብ ዝዓብለሉ ጊዜ ድማ ጽቡቅ ኮኒ ልከም ሕሳብ ከቢድ ነገር ግን ካና እስራኤል ታሪክ ክንመሃሮ ካና ሙሴ ውልድ ክንመሃሮ ልግበና ዓለምና هم ዝተዋለሉ ክርስቲያናት እንዲያም ገና ይመስለና በጣም ብዙ ነገራት ከጽሕና ይኸሊ ምክንያት እግዚአብሔር ብዙንሪኦ ነገራት ተለይኾነስ እግዚአብሔር ለሎም ኩሎም ልፍጽም ለውና ሐቅ ስለሆነ እዚ ከም ፍጻሜ ኦሪ ነገር ግን ኣብ همز ነገራት ኣብ ክፋት አብሎ ዝሕሉ ጊዜ ናጋ ጽባሕ ጽቡቅ ኢልካ ክሐስብ ከቢድ ኮኒ ይኸሊ ነገር ግን እግዚአብሔር አውደሉ ነገራት ኩሉ ነገር ጽቡቅ ይልኮን ምክንያቱ ሰባት ላብናይ አንበሳ محدر كاتكلوس خميل خطرفي الخطحسب ነገር ግን ትራስ ኮን ልኮሎ ለባህሪ ሰብ ክድረከሎስ خميل خطرفي الخطخل ግን ተዓሳ ነዋሪ መኖሪ ይኮን ኮሎ ማለትና መከራብ ለሆነሉ ጊዜ ክንሐልፎ ከሆነ ሙሴ ንሪሉ ጊዜ ካውል ዓሊ ክንርኢ ከም ልግበና እውን የሬና ማለት ስለዚህ እዚ ብቻ ሆነ ሓሊል ሶም ልትወሰኹም ልግበል ለልሐሳብ ነኒ ስለዚህ ከሙሴ እሱ ብቻ ሆነ ምስተወለደውን ሓደ ታሪኻት ይነግረና እዩ እዚ ሙሳ እግዚአብሔር ይባርካ ስለዚህ እግዚአብሔር ኣብ ከበቲ ኩነታት ጊዜውን ህዝቡ ከድሕን እንድሕርደልዩ እግዚአብሔር መንገድ ለወዩ ስለዚህ ሙሴ መንገድ ሆይኑ ይተወሊዱ ማለት እዩ ሶ ሙሴ እግዚአብሔር ኩለድ ስለላዘዘ ተወሊዱ
ሙሴ እንደገና ዓዊዩ ወዶ እንደም እንኡ ሽካ 12 ዓመቱ ምስ እንኡ ከም ልጸንሐ እንኡ ከም ለጥወይቶ አውዝ ውሽጥ እዚ እንግዲህ ለምሃረቶ ነገር ነው ማለት እዩ ምስ ዓበየ ዕብራዊ ምዃን ይፈልጥ እዩ ስለዚ ሙሴ ዓዊዩ ኣብ ግብጺ ላብዙ ቤተ መንግስት ተመሊሱ እዩ ኣብ ቤተ መንግስት ላነበረ ለሃለየ ግን ወጻዓ ህዝቡ ክርእተሎ ንምልከት ማለት እዩ ወዶ ምስ ረአየ ህዝቡ ነፃ ከውጽእ ደለየ ወዶ ደሌ ከዚ ንሪኦ ብዙሕ ነገር እዩ ብክልል ደረጃ ብዓዲ ደረጃ በብዙሕ ሰባት ልጥቀሙሉ መንገዲና ሙሴ ለከዶ መንገዲ ግን በጣም ልገርም ነይሩ ወዶ እግዚአብሔር ግን ደግሞ ሰና እዩና እግዚአብሔር ከመ እዩ ሕጽር ብለበለ እግዚአብሔር ግን ታዩ ገይሩ መጀመሪያ ምክንያቱም ሙሴ በትክክል ካም መጀመሪኡ እግዚአብሔር ይፈልጥ እዩ ምክንያቱም በምክንያት ይኩለለ ዝሁሉ ክግበር ለገይሩ ህዝብ እስራኤል ነፃ ከም ለውጽእ ግን ሙሴ ደግሞ ብናባዕሉ መንገድ ኸይዱ ታዩት ለከዶ ኸያዶ ትክክል ደነይሩ እግዚአብሔር ከእሱ ቀይሩ ከመይ ብናባዕሉ መንገድ እስራኤል ለከድሕን ተጠቂሙሉ ልብል ሕጽር ቢልና ክንሪና አንተ ለሐደትክ ያ ሕቶ ዘይተመለሰት ነይራና ኢየሱስ ክርስቶስ ምስ ሙሴ ዘመሳሰለው ነገራት ሁን አልዒልና ኢየሱስ ክርስቶስ ኩለድ ሙሴ ኩለድ ክብል ከሎ ከይውለድ ጻዕዲ ሰይጣን ይገብር ነይሩ ወዳት ክቀተሉ حساب امسيو افرون كقتلوا يقبر نيرو زي ግን አይሆናሉን ሙሴ ተወልዱ ኢየሱስ ክርስቶስን ኩለድ ክብል ከሎ ሄሮድስ تحت كل تعامل زلوا يقتلوا زبد حق وصي نيرو تمساسال ነገር አለ ካሪ ተመሳሰሎም ደማ ሙሴ ካብ እስራኤላውያን ካብ ባርነት ናብ ሓርነት ዘውጽ ኮይኑ ተወልዱ ኢየሱስ ክርስቶስን ነሕና ካብ ኃጢአት ባርነት ክንወጽእ ክገብር ተወልዱ ማለት ይና እዚዮም ነገራት እዚዮም የመሳሰሎም ካብልኩ ካፍቱ ናፍተ ዘሐተት ክኒ ሕቶ ክምለስ ኣብ ዘጻት ክልተ ሙሴ ምስተወለደ ማለት እዩ ኣብ ምዕራፍ ክልተ ቁጥር 11 ጀሚሮ ሓደ ሐሳብና ነብብ ኮነ ድማ በተማዓልታት እቲን ሙሴ መስዓበየ ናብ ኣሕዋቱ ወጪኡ ነቲ ብብርቱዕ ጻዕሮም ረአየ ግብጻዊ ሰብኣይ ድማ ንዕብራዊ ሰብኣይ ካብቶም ኣሕዋቱ ኮዖ ረአየ ናብትን ግልጽ ኢሉ ሰብ ከም ዘልቦ መስራአየ ነቲ ግብጻዊ ቀቲሉ ኣብ ሑጻ ሓብኦ በታኻልኢት መዓልቲ ድማ ወፀ እንሆ ክልተ ዕብራውያን ሰብኡት ክበኣሱ ረአየ ነቲ ዝዓመፀ ከመይ ንብጻይካ ትወዖ በሎ ንሱ ድማ من مسفن فرادن غيرو عبد علينا شمكا نسخانه ግብጻዊ ከም ዝቀተልካዮ ክትቀትለኒ ትደልልሎኻ በለ ሽዑ ሙሴ ፈርሐ እዚ ነገር እዚ ብርግዝ ተፈዲጡ እዩ ድማ በለ ፈርዖን ከዓዝ ነገር እዚ ሰሚዑ ሙሴ ቀትሎ ደለየ ሙሴ ግና ካብ ቅድሚ ፈርዖን ሓደመ ኣብ ምድሪ ምድያን ድማ ተቀመጠ ኣብ ጥቃ ዒላ ከዓ ኮፍ በለ ይብል ከምዝና በለ ይቀጽል ታሪኽና ፈንታዩ ሙሴ ቲ እግዚአብሔር ዝሐሰበሉ ሐሳብ አቀዲሙ ዝተረድኦ ይዝመሰል ንዕብራውያንስ ሓራኸው ጽይፍትን ከምዝና በረይና ነሪ እግዚአብሔር ዚሪኡ ይኸውን ምናልባት ዝመረጾ አይንፈልጥን ግን ትስራሕ ግን አቀዲሙ ጀሚሩ ወሉ እንዳሐር ግን بز مخنيات زي أب نقصنا زنابورو بوتا سينو ناب سدت كم زخدينا نرينا تزنابورو بوتا صبغ بوتا ينيرو أب نقصات سفري نيرو أحواتو أب تشكونا خلوه يحزن نيرو كريم كلهم بر نسو جناب صبغ يزالو نسو كم باريا جي تجيرو يتجزءن جن أب صبغ الله معانا تجدش النيبلن ناي حواتو تسجم يحزنون كم زنابرن بزيد ما حركه وصومس نايبعلو زخولو سيغبر كم زنبره إنا نرى زلنا زينا برنامج لوت إنا نرى زلنا أب نقصنا سلطنا ينيرو نقص كون فرعون كون يتحاسبني أو جنسو جن تناي مدراوي نقصنا زي كونس تناي إجابيراوي من قد كم زنبره
نايتهم حواتهم كدا يحزنون خمس نبرن بزي مخنيات دما كافت عدي بسدت كم زوزاينا نرئي توقع على حسب الدم بقص على الريخ. እግዚአብሔር ይባርኩም توسق حسابنيكا لقريه وشتها اش لوطي مدبات نديلنا مጨረሻታት ምክንያቱም ዝልዘልሁሞ ሙዚቃ ጻሊ ፎርኦን ናይ ምዃን ሐሳብ ነይሩ ኣብ ለበለጽ ትምርቲ ይልርክ ነይሩ ለለጸ ምግቢ ለለጸ መንበሪ ይነይሩ ማለት ግን ዋና ትኩረቱ ልገበረታ እዩ አው ትክክለኛና ሐቅ ለሆነ ነገር ከመስረት ከም ጀመረ ማለትና እንዲያም ዕብራውያን ምዕራፍ 11 ተሰንቦ ደስ ብለኒ ዕብራውያን 11 15 ታይድል ካብ ግዜኡ በኃጢአት ባህ ዘብልስ ምስ ህዝብ አምላኽ ዳ መከራ كسجب حرية ويدوم برز أيول ماتنا يا الجزاوي بتاعم صبغ خون مثلا نجرجن أنت ممكن قبل أقدس إننا كنا حاسل جبنا الخزنة لزلالة ما وهي وتلخونا نجر كنا حاسب كم جبنا ما تعيوت تهم لمسين فلتن ما تقصل تهم لخونين فلتن تاي نجرات ناموسير خزهم درنا يروي كابي لا خينيو نايوسيف نرويو كبرها لو قربان نكسنا كنكسنا لو عندنا لو أسريت كأسريت عندنا سلزي نقول نجر تتكلمي تنا إجزاء فقط كنفسم كم الجبنا ما عطينا كل جزء كنرد الجبنا بفصل من نجارات كاو إجزاء قصور كم اللي وصو كنردنا إجزاء كل جزء كنحس كم الجبنا بقولهم فيليبيوس 14 استخدم له بتحيل لنا بكريستوس كل نجار كم ننخل كل جزء زد حزنا كاو إجزاء من جدي لكن نخيلنا مالتي نجارات كلها وقت يخل يوم إسرائيليين بخوم ويكسولن موسيون بخوم يكسلي ولا لو دجنا لمديان ولا يبرمبر دجنا إكزافير كمل الأخو ينجرنا نجارات كلها وقت يخل يوم على مشت ده حلنا لسي كن حصل جبنا ولا بوزح مكر ولا تحلنا نجارات كمل الوقت مالتي بتلي خزق نجارات بحسر جزء كله وتيخول يوم سلزي إكزافير مأمان جن بمكارا يخون أو تصبغ بطا يخون مجرش عوتي سلزي مرجعنا نستخاخليه كبرات تكاتاتلتنا زنبر الناس آنيحيت بخمزي قدما يكفالنا زازي من لنا قدي بزوح نجار تسفاهم لجواركم كم لتمهاركم تداولكم لختحاسو لتوسنا فنج ينهيبنا مكنياتو سفيح تمرتيو مستو جيزي بزوح نجار كنول أي خالنا يجن بتعمد دس اللابلة كتودو كوا لي عدمكا بقى كتسل لبلينا أبقى جزاهم وينكم ستاريك زيزة ساعات ملوك تنبوه نعدمكم كأون دجنا دجمو إجزابير أم موسى كم تسو موسى لحاسو ليخونا كن دجمو كمي عينت مدبات لو تجيرو دجنا دمدحان إسرائيل كم لتتقمو أو كأسالي نايسن بتمرتنا كال أي كفال دجنا بسفيحو إن ريو يخول مالتيو سلنا برنا جزي كل أزينا نمسكن إجزابير أملاخنا أو زي فقادين يتطوينكم سلتجناكم حواتي لإجزابير يبارككم بكاميرا ده حاونا نيوس لإجزابير يباركو انجدي أو زمدرزي للبس حنا بمول ونجر تبدحري تخوينو أزاز اللي هون منيو سيطانيو كندق مو حدا نجرنيو أفتا وسعتي تمثل عالم إن نبر بمول أنا عينتنا قوحن حربيلنا إجزابير الليو إجزابير مسانا تخوين دمو بمن من تحالفنا إجزابير كل شيء مسانا سلله هونه مجرش أنا لأمدر سلله هونه تسفى لنا يو سلزي تسفى عين ورز أمنتنا بإجزابير نكبر إجزابير كرد كدقف كل شيء عزقجيو حواتي بز تسفازي نصنعنا تباركوا إجزابير مسكولاتنا يكون تسألوت غيرنا كنودينا نصلي إجزابير أملاخنا ببزح من قد سللم هرخاننا تمسكن بزل تمهارنا يدقمو أو لبنا قريو أو نحالفهم نجارات إجزابير خوي زل تمهارنا يوزي إلا وصانا كنت أكملو كنبرتعلو كترد أننا نلمناكا بزو تلفزيون مسكوت زي للكتاتلو بومو لأم دقمو إزك على منفس قدوس للبوم كنك تسفاكوهم كبرتاتهم لبلز أم مكراكوا لأخذ مريضهم كسأنعو كردهم نلمناكا إذا كله سلا تقبر تمسكن كاري ساعات كزينا تركب سلاشم يسوس آمين آمين